والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا
رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون
الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم
لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم إنا نشهدك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا وحبيبنا عبدك ورسولك محمد النبي الأمي وعلى آله وأصحابه وآل بيته وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. اے اللہ ہم گواہی دیتے ہیں آپ ہی ہمارے اللہ ہیں. اے پروردگار ہمارا ایمان ہے کہ آپ کا کوئی شریک نہیں ہے. اے اللہ آپ ہمیشہ سے ہیں ہمیشہ رہنے والے ہیں. اے پروردگار اپنے بندوں پر کرم فرمانے والے ہیں. اے اللہ ہمارے آقا
حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ آپ ہر رات کے آخر کے اس حصے میں جس میں ہم آپ سے بھیک مانگ رہے ہیں، عرش سے اتر کر آسمان دنیا پر تشریف لاتے ہیں اور آپ آواز لگاتے ہیں، کون ہے جو مجھ سے مانگتا ہے، میں اس کی مانگ کو پورا کر دوں، کون ہے جو اپنے گناہوں کی معافی چاہتا ہے، اس کے گناہوں کو معاف کر دوں۔ اے اللہ، آپ اس وقت مائل بکرم ہوتے ہیں، آپ اپنے بندوں کی مغفرت فرماتے ہیں۔ اے پروردگار، آپ کی رحمت کا سمندر جوش میں ہوتا ہے۔ اے اللہ، آپ کے بندے آپ سے اس وقت آپ کی رحمت کے طالب ہوتے ہیں۔ اے پروردگار، آپ ہر عیب سے پاک ہیں، آپ کی ذات ہر کمال سے متصف ہے۔ اے پروردگار، آپ کے بندوں کے پاس جو بھی وسیلہ رحمت ہے آپ ہی کا دیا ہوا ہے۔ اے پروردگار، بندے نماز پڑھتے ہیں تو آپ کی توفیق سے پڑھتے ہیں۔ اے اللہ، ہم روزہ رکھتے رہے ہیں تو آپ کی توفیق سے روزہ رکھتے رہے ہیں۔ اے اللہ، آپ کی کتاب قرآن پڑھتے رہے یا سنتے رہے تو آپ کی توفیق سے ہوتا رہا۔ اے پروردگار، آپ احد ہیں، صمد ہیں۔ اے پروردگار، ساری دنیا آپ کی محتاج ہے، آپ کسی کے محتاج نہیں ہیں۔ ہم فقیر ہیں، آپ غنی ہیں۔ اے پروردگار، آپ کے خزانوں میں نہ کمی آئی ہے نہ کبھی کمی آئے گی۔ آپ جس کو جو چاہیں عنایت فرما دیں، کوئی آپ کے ہاتھ کو پکڑنے والا نہیں ہے۔ اے پروردگار، آپ مالک ہیں زمین و آسمان کے۔ اے اللہ، آپ کا نہ کوئی باپ ہے، نہ آپ کی کوئی ماں ہے، نہ آپ کی کوئی اولاد ہے، نہ آپ کسی کے محتاج ہیں۔ اے اللہ، آپ جیسا کوئی نہیں ہے۔ اے پروردگار، ہر خیر آخرت کے لیے ہماری ہر خیر کا نشان ہمارے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بتایا ہے۔ اے پروردگار، ان کی وعدہ صفات ذات پر بے حد و حساب رحمت نازل فرما۔ اے پروردگار، ان کے درجات کو بلند فرما۔ اے اللہ، ان کے صحابہ نجوم ہدایت رضوان اللہ علیہم اجمعین پر بے حد و حساب رحمت نازل فرما۔ اے اللہ، ان کے درجات کو بلند فرما۔ اے پروردگار، قیامت میں ان لوگوں کو نبی کریم علیہ السلام کی قربت میسر فرما۔ اے پروردگار، آپ کی آل اور اولاد پر بے حساب رحمت نازل فرما۔ اے پروردگار، آپ کے اہل بیت ازواج مطہرات ہماری ماؤں پر بے حساب رحمت نازل فرما۔ اے اللہ، یہ قرآن ہمارے لیے سہارا ہے۔ اے پروردگار، ہمارا ایمان ہے کہ یہ آپ کی کتاب ہے۔ آپ نے ہم پر کرم فرمایا کہ یہ ہم تک پہنچا دی، پڑھنے کی توفیق عطا فرمائی۔ اے اللہ، ایک ایک دن گزر رہا ہے، اب انجام کو پہنچ رہے ہیں۔ اللہ، ایک دو راتیں رہ گئی ہیں۔ اے پروردگار، ہمارے پڑھنے کو قبول فرما لیجیے۔ اے اللہ، ہمیں آپ نے رمضان میں پڑھنے سننے کی توفیق دی ہے۔ اے اللہ، رمضان کے بعد بھی ہمیشہ توفیق عطا فرما دیجیے۔ اے پروردگار، آپ مائل بکرم ہیں، ہم ہاتھ پھیلائے ہوئے آپ کے کرم کے طالب ہیں۔ اے اللہ، ہماری مغفرت فرما دیجیے، ہم پر رحم فرمائیے۔ اے اللہ، بہت ضعیف و ناتوار ہے، محتاج ہے، ہم پر رحم فرمائیے۔ اے اللہ، ہم نے بہت گناہ کیا
نگاہوں میں ڈوبی ہوئی ہے، مگر اے اللہ ہمارے سارے گناہ آپ کی رحمت بے قرار کے سامنے کچھ نہیں ہے۔ اے اللہ معاف فرما دے تو کوئی آپ یا آپ کو پکڑنے والا نہیں ہے۔ اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما دیجیے، ہمیں اعمال صالحہ کی توفیق عطا فرمائیے۔ اے پروردگار ہمارے بچوں کو صلاح و تقویٰ عطا فرمائیے، ہمارے اعزاء اقرباء کو صلاح و تقویٰ عطا فرمائیے۔ اے پروردگار جو پریشان حال ہیں ان کی پریشانی کو دور فرمائیے۔
مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. Thanks for watching. Don't forget to like, comment, share and subscribe to Al Wahid channel.